بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیویں حال ہے پیارے ویورو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندے تساں ٹھیک ہوسو، تہاݙے دعا نال اساں وی بالکل ٹھیک ہیں۔ اڄ دا کریندے پئے مزیدار ولاگ شروع۔ ناں ہے شہناز ملک۔ تے باقی تساں ݙیکھسو، اے اساں ہݨ گھیو گھتیندے پئے ہیں، اساں کیش بݨیندے پئے ہیں، تساں بعد وچ ضرور ݙکھائے، پوری پوری ویڈیو ݙکھائے۔ تے گھیو گھتیسوں اساں۔ باقی ساݙیاں چیزاں اے آیاں پیاں۔ اے نال کھڑی ہے کیونکہ ولا اساں چاہ بݨاوݨی ہے نا۔ اچھا، ہݨ ایکوں کپیساں تاں وت وچ گھتیساں نا۔ اے پیارے ویورو، اے اساں گھتیندے پئے تاں ڈبے دے وچ، متاں آکھائے ایندے وچ پکیسن سالن، اساں ایندے وچ نہیں بݨیندے، اساں ایندے وچ بݨیسوں۔ اے ݙسائے ݙیکھا ٻہوں ہے، ہے نا؟ اچھا تاں پیارے ویور، اے ہن سارے ٹماٹر، اے نا مہانگے ہن، تاں واسطے اساں تھوڑے کپن۔ مت مت۔ تے اے ہن ساویاں مرچیاں۔ اللہ ساکوں زیادہ مرچاں، کجھ معدے دا مسئلہ ہے، تاں واسطے ایہے کپیاں سے تھوڑیاں جیاں۔ اونوں کھڑکا۔ لسݨ اردو دے وچ۔ او کٹیندے پئے ہن لسݨ۔ تے ہݨ اساں تہاکوں ݙکھیسوں بھلا اس ویلے جیں ویلے اساں گھتیسوں، کیونکہ انوں بھا تاں ٻجھ ڳئی ہے، توڑیں اساں ان تے اوں خیال آئے نا۔ اچھا تاں پیارے ویور، اے ݙیہدے پئے وے، اے اساں او ہلدی گھتیندے پئے ہیں، کیشے؟ ہلدی ہے، ہلدی۔ اے ݙے وی۔ ݙسائے ٻہوں ہے۔ اے اپݨے کول پچھدی پئی، اے ساریاں دھاݨیاں تے ساوے مرچیاں پیاں۔ متاں آکھو بھئی پتہ نہیں کیشے ہے۔ تے ساݙے ٹماٹر ہن، بس تھوڑی جہی ہلدی گھتوں نے۔ ایں تاں نہیں آندی۔ بس ٻہوں نہیں، بس زیادہ ہو، خوشبو وچ آندی بھاڄی دے۔ پیارے ویور، ݙیہدے پئے وے، اے ساݙا گوشت، بس اے اتنا کافی ہے ساݙے تے۔ اساں بندے ایہو کجھ ہیں نا، ہک کیمرہ مین تے ہک ماں، ٻیا کوئی کائنی کھاوݨ والا۔ لسݨ اساں کٹی پئے ہیں، انہاں کوں تے اے ساݨ وچ گھتیسوں اتھاں۔ تہاکوں پتہ نہیں ݙکھا سڳدے ہیں کہ نہ ݙکھا سڳدے گھتیندے ویلے۔ اے ہݨ ساݙے وصل لال تھی ڳئن، پیارے ویور ݙیہدے پئے وے۔ ہݨ گھتاں چا۔ اے۔ ٹماٹر۔ ہاں، تے ٹماٹر ہن۔ اے اساں گھت کے تے ایندے توں کیش ݙیسوں۔ اے ہݨ اساں گھتیندے پئے ہیں ہلدری تے دھاݨیاں تے ساوے مرچاں۔ اوئے۔ اینوں کیتی کر تے اینوں وئی تے۔ گھتی سے ݙہی، متاں آکھو ݙودھ ہے۔ اچھا تاں پیارے ویورو، ݙیہدے پئے وے، اساں ہݨ گوشت وچ گھتی ٻیٹھے ہیں، کڑھائی گوشت بݨیندے پئے سے، وچ اساں ہݨ گوشت گھتی ٻیٹھے ہیں۔ اچھا پیارے ویور، ݙیہدے پئے نا، اساں پتیلے وچ بݨے پئے، کیونکہ ساݙی کڑھائی ہئی کونی، اساں تاں واسطے ایں پتیلے دے وچ پکائی ہے کڑھائی گوشت۔ اچھا پیارے ویور، ہݨ اساں نا ایندا ڈھکݨا لہیندے پئے ہیں، ݙیکھاں ساݙی سالݨ بݨ ڳئی کہ نہ۔ کتھے چمچ؟ صحیح نہیں ہے نا؟ اے ہݨ تیار تھی ڳئی ہے ساݙی سالݨ۔ ݙیہدے پئے وے نا۔ اساں ہݨ ایکوں تلے لہیندے پئے ہیں تے وت کھاسوں۔ اچھا پیارے ویور، ماشاءاللہ ہݨ ساݙی نا سالݨ تیار تھی ڳئی ہے تے روٹی وی تیار تھی ڳئی ہے۔ تے ہݨ اساں کھاندے پئے ہیں، جیڑھے جیڑھے بھیݨیں بھراواں کھاوݨی ہووے تاں تساں آ سڳدے وے، کھا سڳدے وے ساݙا کڑھائی گوشت۔ تے ݙیکھ سڳدے وے، کمنٹ وچ ضرور ݙسائے کہ اچھی ہے، ساݙی سالݨ اچھی بݨی ہوئی ہے نا، سب کمنٹ وچ ضرور ݙسائے، اگر خراب ہووے تاں تاں ہی ݙسائے۔ ہݨ اڄ دی کریندے پئے ہیں اساں ولاگ دی ہݨ اینڈ تھی ڳئی، تے ہݨ اساں انشاءاللہ ملسوں اڳلے ولاگ وچ۔ ساݙا ولاگ ضرور سارا ݙکھائے، لائک سبسکرائب ضرور کرائے، باقی خدا حافظ۔